کراچی مسئلے تباہیہ چھرک کتاب محرم جلوس سرا وط کوش ورش منصوبہ کنو کے ناشر کار دستگیر کنک بدا ڈی آئی جی سی ٹی ڈی ردا ناشر کار شعیب ہشت محرمہ اورنگی ٹاؤن جلوس سرا ورش منصوبہ بندی کنگا بتا ملزم در رہ آدم کھیلے کمانڈر بتا ہما کے کراچی آوتی نیٹ ورک منظم کنگے کوشش کنگا بتا سی ٹی ڈی ردا ناشر کار گورا چوت کوش جیکٹ ہم برآمد بتا آصف اعجاز شیخ ردا ناشر کار شعیب زندگی مردہ گرگے واسطہ کیتی سرکارا اسی سرا 20 لاکھ انعام جتا بتا کراچی مسئلے تباہیہ چھرک کتاب محرم جلوس سرا وط کوش ورش منصوبہ کنو کے ناشر کار دستگیر کنک بتا ڈی آئی جی سی ٹی ڈی ردا ناشر کار شعیب ہشت محرمہ اورنگی ٹاؤن جلوس سرا ورش منصوبہ بندی کنگا بتا ملزم در رہ آدم کھیلے کمانڈر بتا ہما کے کراچی آوتی نیٹ ورک منظم کنگے کوشش کنگا بتا سی ٹی ڈی ردا ناشر کار گورا چوت کوش جیکٹ ہم برآمد بتا آصف اعجاز شیخ ردا ناشر کار شعیب زندگی مردہ گرگے واسطہ کیتی سرکارا اسی سرا 20 لاکھ انعام جتا بتا